تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ دڵە دامەنی، دڵە دامەنی، هەی دڵ گیروەردەی حەڵقەی دامەنی. هەر کام مەوینی هەر ناکامەنی، هەر کار مەکەری هەر بەدنامەنی. من هەر دەوا کەم تو هەر زامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ هەرگز خەیاڵت ساتی جەم نیەن، پای غوسە و خەیاڵ لەلات کەم نیەن. چوو دنیا دەست وە یەکدەم نیەن، سوراهیت نە سەوت زیر بەم نیەن. هەر کار مەکەری هەر بەدنامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ فەرهاد پەی شیرین مەجنوون پەری لەیل، ئی پای بیستوون ئەو سەحرای دوجەیل. سەنان وە زاری پەیزەن وە واوەیل، وەرقە پەی گوڵشاد بگری چوون سەیل. لەی عاشقانە تو چوون کامەنی؟ تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ گا پەروانەی دەور شەم جەماڵانی، گا هەمراز ڕاز کەمەر لاڵانی. گەهی سکوتی گەهی ناڵانی، گا چوو ئەبداڵان وێڵ ماڵانی. نە بیقەراری نە ئارامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ شیرین مەوینی حەسرەتباریتەن، تەڵخی مەوینی شین و زاریتەن. زشت و زیبایی بیقەراریتەن، پەس تو چە دەرمان دەرد کاریتەن؟ من هەر دەوا کەم تو هەر زامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ ئەی دڵ، پەی جیفە حەسرەت مەوازی، جیفە پەیدا کەی پەی چیش مەبازی. چون هەر ساعەتی وە یەک مەجازی، دنیا پیت بیەن نمەوی ڕازی. ئەر ڕەنج ئەر ڕاحەت هەر سەرسامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ دڵە لەت لەت بای چوو نیل سەرخم، وەس تەمەنا کەر وە یانەی مەردم. هەرچی هاواران وە ڕات ئاوەردم، چەنی گوناهان ساڵان سەر کەردم. جە ڕاسی وەحشی پەی بەد ڕامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ ئاه لە خەیاڵان مەوێروونە دڵ، چون نوفل نووشام زەهر هەلاهل. چون تەی مەکەری ڕاگەی بی حاسڵ، نە خاسان شەرع تا کەی مەکەی سڵ. هەواخوای لەزەت چەن بیتامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ دڵە کوت کوت بای چەن خەیاڵ پێتەن، دیدە هەی کوور بای کول گونای وێتەن. تووشەی بەدنامی ڕای نەهات ڕێتەن، مەر نمەزانی سای لە هەد جێتەن. بوومە بەدعەمەڵ تەختە بامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ ئەر تو نەکەری سەیر زڵف و خاڵ، دڵ وەو سپەردە چوون هەکەی خەیاڵ. وڕک نەکەی پەری لیموو چوون مناڵ، ئەر ڕووژ بوو وە 30,000 بوو وە ساڵ. وینەی عارفان دەور وە کامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ هەی دڵە ئەر گەنج زەمانەی فانی، تەخت سولەیمان تاج کەیانی. مەحبووب چوون شیرین زوڵەیخای سانی، پەریت باوەروون پەی شادمانی. ئاخر عاقبەت بی ئەنجامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ گا شادمانی گا غەمناکەنی، گا خوفناکی گا بیباکەنی. گا میر مەدهووش پڕ ئدراکەنی، گا تفڵ نادان خوەش وە خاکەنی. گا فکر عراق گا نە شامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟ ئەر فکرت ڕاحەت ماڵ و عەیاڵەن، ڕاحەت پەی ئەولاد ئادەم مەحاڵەن. هەر کەس بواچوو ڕای دڵ بەتاڵەن، واچان سەیاخ و ئەبڵە خەیاڵەن. هەر کام مەوینی هەر ناکامەنی، تو تا کەی نە فکر سەودای خامەنی؟